یا سیدا، یا سیدا، یا سیدا، یا سیدا۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ او کݙاں کلمہ پڑھ کے سوچ تاں سہی۔ کݙاں کلمہ پڑھ کے سوچ تاں سہی۔ کیڑھی اماں توں سیݨ ݙرائی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ وو شالا چھوٹے سن وچ دھیاں توں ڈھلے نہ ماواں دا سایہ، بے وارثاں وانگوں تھی رووݨ، ہے ݙسدا گھر وی پرایا۔ وو میݙی سیݨ دیاں کم سن دھیاں تے، دھیاں تے تقدیر ستم وسایا۔ غش کر ڳئیاں آخری وار جݙاں، وو ونڄ امڑی کوں ڳل لایا۔ حسنین دا بابا دفن کرے میکوں ڈھلدی رات دے پردیاں وچ۔ حسنین دا بابا دفن کرے میکوں ڈھلدی رات دے پردیاں وچ۔ بݨی 40 قبر وصیت تے۔ بݨی 40 قبر وصیت تے۔ ایں رنگ وچ سیݨ رنجائی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ تطہیر دی ملکہ سیݨ میݙی، میں صدق ونڄاں تہاݙی غربت توں۔ تطہیر دی ملکہ سیݨ میݙی، میں صدق ونڄاں تہاݙی غربت توں۔ کیوں دیر تئیں پیو دے ممبر اڳوں۔ کیوں دیر تئیں پیو دے ممبر اڳوں۔ محرومہ سیݨ کھڑائی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ کر کر تعظیماں امتیاں کوں جیندی عزت رسول ݙسیندے رہے۔ کر کر تعظیماں امتیاں کوں جیندی عزت رسول ݙسیندے رہے۔ ول بابے دے دربار دے وچ۔ ول بابے دے دربار دے وچ۔ کیوں سیݨ دی عزت بھلائی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ ست چادراں چا لی قبراں وچ، دفنئی نئیں سیݨ لکئی ڳئی اے۔ مخدومہ رو فرمیندی ہئی، ہک واری بابا ݙیکھ تاں سہی۔ مخدومہ رو فرمیندی ہئی، ہک واری بابا ݙیکھ تاں سہی۔ تیݙے بعد کیویں تیݙے شہر دے وچ۔ تیݙے بعد کیویں تیݙے شہر دے وچ۔ تیݙی دھی اجڑی جھڑکائی ڳئی ہے۔ سجاد رضا آلی قبراں وچ دفنی نہیں سیݨ لکائی ڳئی ہے۔ سجاد رضا آلی قبراں وچ دفنی نہیں سیݨ لکائی ڳئی ہے۔ رب ڄاݨے نجف نبی دی دھی کیڑھا امتیاں دا نقصان کیتا۔ رب ڄاݨے نجف نبی دی دھی کیڑھا امتیاں دا نقصان کیتا۔ بابے دے وسدے شہر دے وچ۔ بابے دے وسدے شہر دے وچ۔ جیندی رات کوں میت چوائی ڳئی ہے۔ سجاد رضا آلی قبراں وچ دفنی نہیں سیݨ لکائی ڳئی ہے۔ سجاد رضا آلی قبراں وچ دفنی نہیں سیݨ لکائی ڳئی ہے۔